لشکر جی ترا گروپ آن خیر محمد بلوچ صاحب، عظیم جان بلوچ صاحب، آصف بلوچ صاحب، محمد حیات خارانی صاحب، اسد اللہ صدیقی صاحب، جی ترا گروپ آن فرمائش کننگ ٹی ءُ۔ ایکا آکاش آن، آکاش گروپ آن ڈائریکٹر علی احمد مینگل صاحب، ایڈمن آفیسر شاہد منیر، سپروائزر رفیع اللہ ابابکی، ڈاکٹر خیر اللہ صاحب، قدرت اللہ صاحب، بابل بھائی، شکر اللہ صاحب، محمد اعظم جان، بلال بھائی، مشتاق احمد، امداد علی، ماما عزیز اور چیئرمین شمس جتک صاحب۔ سالار گروپ آن چیف بابل شہزاد، عارف چک چک، سبحان اللہ، عاطف جان، ثناء اللہ جان، شہزاد جان، راشد جان، صادق جان، دا غٹ سنگت آتا فرمائش آکو۔ دا غٹ فرمائش کرینو، علامہ صاحب نا اسہ نظم اسے، بوڑھے بلوچ کی نصیحت اپنے بیٹے کو، ببو کہ بنن، بوڑھے بلوچ کی نصیحت اپنے بیٹے کو، کہ پیرنگا کماش آک تینا چنا تیان نصیحت کیرہ۔